مان جائے جھٹلائے گا تو سیدھا جہنم جائے گا فرمان جائے جھٹلائے گا وہ سیدھا جہنم جائے گا یہ سب سے نبی نے بولا من کن تو مولا من کن تو مولا من کن تو مولا من کن تو مولا ایسی ویسی عید نہیں ہے عید ہے مردوں والی یہ پہچان کراتی ہے کہ کون ہے اصل حلالی اس کی رونق سب سے لگے اس کی شان مثالی سب سے بڑی عید ہے مومنوں کی یہ دن کمال ہے یہ دن ولایتی خوشبو ہے چار سو عید غدیر کی سانسوں میں بسا ہے اس کی محبت دل میں بسی ہر مومن کا دل بولا من کن تو مولا من کن تو مولا من کن تو مولا من کن تو مولا فاضل مولا مولا من کن تو مولا من کن تو مولا من کن تو مولا